بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ناظرین و سامعین محترم. یک دفعه دیگه باز در خدمت شما قد یک نو پروگرام دیگه حاضر شدیم. انشاءالله پروگرام از ما از حواله دیجیتال آرتس ان بوکو استودیو یا که یقینا قومای محترم و ناظرین گل شما بوکو استودیو رو بله سوشل میڈیا اور بلاخص مابین کوئی چشیندہ باشین. اور اسپیکر از موقع اونا انشاءالله کستا محمد آصف صاحب است، سر محمد آصف صاحب که اونا گریجویشن کده از نیشنل کالج آف آرتس مابین گرافیک دیزاین کو فاوندری بوکو استودیو یا اور امیتر ایک بهترین گرافیک دیزاینر هستم. سر شما را در انشاءالله پروگرام خو خوش آمدید میگم. Thank you so much. Assalamu alaikum. سر یقینا تعلق شما از آرتس است، پیش از اینکه این طرف دیجیتال آرتس اند بوکو استودیو موبوری. سر من ما آرتس را تو اونی که اول در شکل کالیگرافی بودن، خطاطی بود یا پینٹنگ بود یا وال چاکینگ بود یا بلے دیوالا وغیرہ یا بلے گفتشی بلے شیشہ وغیرہ اشتہارات قدس کو قد پینٹی مقدس بعد کمپیوٹر ہم دیگه انقلاب هم ورکنیشتر کورل درا فوتوشاپ وغیرہ دیگه مو امو آرتس خبری دیگه درباره دیجیتال آرتس این چیز است سر چقدر سکوپ درازی حواله اگر ناظرین از مورا کم ذرا اپڈیٹ کریں سر. بالکل ٹھیک ہے سر. بسم اللہ الرحمن الرحیم. انیشلی وقت کی مو یک زمان کی وقت کی قص ٹیکنالوجی نہ بود ایرنگا میڈیمز نہ بود کمپیوٹر کے ساتھ بسیار استعمال چی کم بود اگر وہ زمان ما یہ کبھی ارلی 2000 یا مڈ 90s رہتا ہوں دیگا اس زمان کے ساتھ اگر شما دیا چھن باشا کہ ہر چیز کی وقت کی اشتہار وغیرہ جورم شدو نہ تمام مینول جورم شدہ ایون ما خود میں کتا کی ریزت سب ما دیات میں کہ بلے پی ٹی وی کی یکو پروگرام نشر مشدہ دیگه از نشر شدویش پیش کسته یک دنه انتر سلیٹ ٹائپ ہوگی نا اون چلی تک دبلیس کسته مقدس کو نوشتہ مکد کی یار ہمارے ساتھ تعاون کیا ہے فلانے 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 مطلب تمام برانڈز رکھے سو نام شر بگریف نا ٹھیک ہے. اچھا بس علاوه ازو کسته اگر مو امروزم کی مین کرنی ریزر بینرز مین کرنی وال چاکنگ مین کرنی دبلی بلے دیوالا وغیرہ کسته ایون مو ریزر بلے کپڑا کی مینول لکائی مشنا دیگه این چیزا که است چون که تردیشنال است ای از گاتگاه چلیده رفته تاوال هم می چلیده رو مگر اینالی که است یک نوع جدت آماده منیشی از وجه تکنولوژی دیگه کی آلی که است اگر مو تو خنی پیش از مو که است سوشل میڈیا هم است و زمانی چیزا نبوده صحیح اینستاگرام است فیسبوک است توییتر است علاوه ازی که است چیز است اسنپ چات است یا واتس ایور آج کس کی پلیٹ فارمز است دیگه آلی امو ترکی دمنه ٹیکنالوجی جدت آماده رفته امو رنگا کسته دمنه ایجوکیشن از مو کسته جدت آماده صحیح کی مو کسته آلی امو گرافکس را یا امو پوسٹرز را کی مو ڈیزائن منی آلمو منی کمپیوٹر منی او یک زمان کسته دبلی پیپر مشدک ٹھیک ہے یا دبلی چارٹ چیزا جور مشدک آلی کسته مونا تمام ڈیجیٹل شده علاوه از پوسٹر اگر بگی آلی کسته مطلب گب خوز منی پوسٹر هم یک قدم پیشتر آماده آلی کسته گب دبلیزی آماده کی ایڈز جور مشنا ڈیجیٹل ایڈز جور مشنا کی مو دبلی فیس بک می کرنی بل انسٹاگرام وغیرہ می کرنی دیگه کدی وقت کتی کی ما تو خمونم ای چیز که سامو قص کی مریضی جدت آماده مو قص زیاد که است دیماند شم پیدا شده امروز صحیح امروز که است دیماند عظیم مو قص زیاد شده و نه فقط خالی دیماند ش زیاد شده بلکه چونکه موبایل فون یوزر زیاد شده صحیح موبایل فون یوزر هم کی کچ کردی کی زیاد شده علی مریض که است گفتش کی مزید جدت آماده خالی اسی پیش کسته مو سٹل ایڈمنگ کرنی دی یا ایک سمپل امیج والا ایڈمنگ کرنی دی علی کسته مطلب پراپرلی باقاعدہ انگیجنگ ایڈز جوړ مشنا علاوه از کسته انټریکټیو ایڈز جوړ مشنا کی آدم کسته یوزر کده زو انټریکټ مونږ کده زو ایڈ باقاعدہ انټریکټ مونږ غیر ازی کی ما تو کنم بس علاوه ازی کسته علی دوری آگمنٹڈ ریالٹی است دوری ورچوئل ریالٹی است دمنے ورچوئل ریالٹی ہے ایون کے سامو مین کرنے کی یار جسٹ لائک اگر شما ناظرین اسمو گروش کده باشه در بی آر کلاسز وغیرہ ما اونار موشا تو حساب کو کی شما کسته دمنے یک ورچوئل ریالٹی یک منے میٹاورس موری یا منے یک نو دنیا دیگه موری کی ڈیجیٹل جوړ کده باقاعدہ دیگه امروز نے روز کسته گفتش کی ایڈز دمنے ازنا هم نیچل صحیح نا دیگه ازی لحاظ کی ما تو خونم منیزی کسته بسیار زیاد ڈیمانڈ زیاد شده
بسیار بهترین. ناظرین محترم، شما میتونید که از حوالے ڈیجیٹل آرٹس یا بوکو استودیو اگو سوالات داشته باشین در کامنت سیکشن انشالله سوالات کنید. مو در آخری پروگرام اگر وقت بود انشالله از سر محمد آصف صاحب پرسان کنیم. سر ما تو می‌بینیم که از حوالے آرٹس یا بالخصوص از حوالے ڈیجیٹل آرٹس سر موجوده دور که گفتشی دور آی تی است، دور کمپیوٹر سائنس است، در مردم انجینیرینگ، ایم بی بی ایس، ڈاکٹرز لائک سی ایس، سافٹ ویئر انجینئر وغیرہ مورا مابین ازی تر تمام چیزا اگر اگو نوجوان مابین آرٹس باید سر برای ازو چیز در خیال شما ضروری ہے کہ وہ بیسک کو مضبوط کنا، تب جا کے وہ میتنا منیزی گراؤنڈ یک خوب کار بیتنا برای ازو خوب اپورچونیٹی ثابت شده میتنی سر. اوكي. ما يركزتا إيرانغا توخمونم إنالي ديجيتال آرت अगर ما بقولنا ये खुद चलो मतलब मनेजी एक पहलू असता, मनेजी कसता सॉफ्टवेयर इंजीनियरिंग अलग पहलू असता, ठीक है, मनेजी अकाउंटिंग अलग पहलू असता, लेकिन अमीना रमा तमाम शिकस्ता एक कॉमन ग्राउंड अगर मा बराइजना जोर करना कॉमन ग्राउंड असमा एरिनी है कि बच्चा ये को किस्म बात स्किल याद कश्ता बाशा सही है. वो स्किल अजू कस्ता जेको हवाले शुदा में था फॉर एग्जांपल मा मिसाल इसमो शुमोर बेदम ठीक है ना इनाली शुमो कस्ता खुद माशाल्लाह एक स्किलफुल आदम हस्ते और डबले फॉर एग्जांपल इनाली मो शुमो कस्ता एक पॉडकास्ट कर रही है हस्ते तमाम दुनिया दर मोर तो ठीक है ना शुमो एक पेज रन कर रही है हस्ते शुमो एक मवाद जोर कर रही है ऑडियंस ठीक है ऑडियंस से दरो शुमो एंगेज कर रही है हस्ते अमो तर कस्ता फॉर एग्जांपल मा कस्ता फील्ड अजमा चुके शोबेज में ग्राफिक डिजाइन हस्ता दिगा मनेजी अगर एक नफर फॉर एग्जांपल में खाया कि वो यगो अभी कार याद बिगड़ा दिगा अवल खेनेनिया कि दो किस्म स्किल्स असता ये ठीक है एक प्रोफेशनल स्किल असता एक एमेचर स्किल असता मा खुद अजमत खस्ता चूंकि मा प्रोफेशनल स्किल दरम छ कि मा एजुकेशन में दमने आर्ट असता बने डिजाइन असता खुद अजमत बैचलर्स डिग्री दरम दिगा अगर एक नफर में खाया कि स्किल रा अभी रंगा प्रोफेशनली याद बिगड़ा डबल कलर लेवल डेफिनेटली वो बस बाय दिस जगो आर्ट कॉलेज के सपे खाना फॉर एग्जांपल माज नेशनल कॉलेज ऑफ आर्ट्स मांगो इनाली के इदारा अस्ता फॉर एग्जांपल इंडस वैली स्कूल ऑफ आर्ट एंड आर्किटेक्चर अस्ता बीकन हाउस नेशनल यूनिवर्सिटी अस्ता इसके अलावा पेशमो के अस्ता इंस्टीट्यूट ऑफ आर्ट एंड कल्चर अस्ता कि लाहौर मौजूद है इलावे ये के अस्ता बेतहाशा है बुलक यूनिवर्सिटीज दी अस्ता लेकिन ई यूनिवर्सिटीज के अस्ता अमु बेसिक रिक्वायरमेंट असुची है कि बायद एक नफर के अस्ता बेसिक ड्राइंग स्किल बायद कश्ता बाशा ड्राइंग स्किल जरूरत ची चार अस्ता ड्राइंग स्किल जरूरत ची ई अस्ता जी खातिर अस्ता कि वक्त की मां ये आइडिया दरो वक्त की मां में खाई मु आइडिया खुद टेंजिबल करो टेंजिबल से मुराद यानी कि मां फिजिकल ये को कसा निशान पे दो चारा वो कैसा फिलहाल सिर्फ दमने माइंड इज माइंड और कसी दिगा नहीं करना सही है दिगा मां बरा ऐसी कि मां as माइंड हो ये आइडिया रा रुई बुरी मर्दम डबले पेपर पे आरम भले ग्राउंड पे आरम दिग बाद ददिस तजमा मुश्किल ड्राइंग बाद भाषा अवल न चीज नहीं है कि बाद दपिश मुश्किल ड्राइंग भाषा दूसरा चीज जरूरी नहीं है कि हर इंसान कैसा ना खुदा की हर इंसान का जोर कदा क्रिएटिव जोर कदा ठीक है जरूरत ही इंसान कैसा फखत ये नहीं कि अमु क्रिएटिव स्किल्स पर कैसा पैदा करना अमु पॉलिश करना ठीक है अमु कैसा बरीकार प्यारा अमु की मो एस्थेटिक सेंस मुके हिस्से जमालियात की मो मुके ठीक है अच्छा हिस्से जमालियात रहा कि ऐसा हर इंसान करा ठीक है शुमो अस्ते या मां अस्तो ठीक है हर इंसान कैसा ये खूब कलर रख कैसा खुश माया ये खूब म्यूजिक कैसा खुश माया ये खूब साउंड दबोश की भी लगा उफसो बाज इंसान मतलब अमीर रंग का कैसा वक्त की एक चीज खुश जुम आया बजू अमीर रंग चीज कैसा प्रोड्यूस करो कोशिश ठीक है कि फॉर एग्जांपल मां मने डिजाइन कैसा मां को यार चूंकि मां एक जाए नहीं पर्पल कलर है दिदा तो मां खुश मां लिहाजा मां यार अमीर याद बिगरुम की इस्तेमाल इस कलर मच तो कर ची द मने डिजाइन भाषा ची द मने पेंटिंग भाषा ची द मने स्कल्पचर भाषा ची द मने बोली दिगा मीडियम ची भाषा राइट दिगा हिस्से जमालियात दिगा दूसरी चीज अस्ता ड्राइंग कि तू आइडिया खुद बिगरी टेंजिबल कर अखो एक चीज शुद्ध अस्ता रफी अस हवाले प्रोफेशनल स्किल्स ये दिगा एमेचर स्किल अस्ता एमेचर स्किल ये नहीं है कि ये को नफर कार खुश माया वो मुका किया रहा है ये वो चीज अस्ता किया रही मोबाइल में मिला ठीक है बरा है जो कैसा वो ये को किस्म प्रोफेशनल स्टडीज का तो ना मोरा सही है वो कैसा सिंपल ये चंद ने टूल्स अस्ता कि टूल्स रहा वो याद निकला
جیسے کہ شاید ما کلاسیفیکیشن ڈسکس کریں کہ فار ایگزامپل فوٹوشاپ استا ایلسٹریٹر استا بزیلاوی از دمنے ویب ڈیولپمنٹ استا منی موبائل اپلیکیشن استا یوزر انٹرفیس چیا یوزر ایکسپیرینس چیا استا کلر تھیوری چیا استا یہ تمام چیزاں کیستا یک انسان کی وقت خود چی تازہ کوشش منے گورنگا یاد بگرا ٹھیک ہے بزونار کیستا ہوں بدولت ہی انمزی سافٹ ویئرز بدوی کار میں آنا ٹھیک ہے کہ وقت کی ایک نفر میں خواہ وزٹنگ کارڈ ڈیزائن کرنا یا ایک نفر میں خواہ پوسٹر ڈیزائن کرنا وہ مگا کیا رہا ما اینی رنگا کلر سکیم خوش دروں ما اینی رنگا امیجری خوش دروں ٹھیک ہے وہ دزیم کیستا ہو رہا یک قسم سا کو فینٹسائز ہونا بزمور کیستا دمنی شکلی استعمال سافٹ ویئر اور دا برای یک نفر دیگه چیز جور منا لہذا ای ٹیم کیستا ٹھیک ہے اونا کستا بیسک ریکوائرمنٹ شنمی ہے کہ بس باید تو از یکو کلان ادارہ گریجویشن کدا باشی وائی گریجویشن کدا باشی تاکہ تو را دا کالج یا تو دا منی ادارے تو کستا آلریڈی تو را یک بلوک چیزائز مور یاد دا باشا اور تو کی وقت کی دا منی کمپنی مو بائی تو کستا مو سر نو ایک چیزا یاد دا دو نہ خوایا مورا ٹھیک ہے تو مو کستا فر ایگزامپل شمور مو کستا برانڈ گائیڈ لائن بھی دی مو خالی شمور کستا ایک تھیم را سمجھاؤ کرنی بس بائی نسبہ شمو کار کن دبلیزی ٹھیک ہے اچانک والا کیسا دکار شکیار برای کوکو کولا رمضان کیمپین خو کرنی ہے ٹھیک ہے دیگه برای ایسو کیسا ایڈز جوڑ شدنی ہے صحیح ہے دیگه ای کار رکیستا امو آدم کی میتنے امو آدم کی کم بیک گراؤنڈ ایجوکیشن دشتا باشا لیکن امروز نے روز ما کی توخ منم مگم یار ایز اے فری لانسر انال امروز کی ما کار منم نا ما کیستا ضرورت ندرم کی ما برای کلان برانڈز کار کرنم ما ضرورت ندرم برای باٹا کار کرنم ٹھیک ہے ما ضرورت اینی درم کی برای ریزر بزنسز ریزر اسٹارٹ اپس کی کمپنیز آن اون مشنا یگو کس بزنس کو سٹارٹ ہونا وہ مگا یار برائز میں گودن لوگو جو وہ مگا برائز میں گودن پوسٹ جو دیگا اونو بیسک سکل رخالی کم ذرا ماڈیفائی کدو میں کھایا کم ذرا شپ پوش کدو میں کھایا بس کدی ایک بیسک سکل کو یگادم یہ فیلڈ مرزی فیلڈ اندر میں تھا اور کار شروع میں تھا بسیار بهترین. ناظرین محترم انشاءالله توپیک تایتل از ما بسیار یک بهترین تایتل است دیجیتال آرتس اند بوکو استودیو. یقینا قومای مطلبی ذاتی رای از ماست ناظرین محترم و قومایی که بلده زراعت زمین نداره مثل از ولی یا برای سند زمین نداره آیتی تنا رای است بلده زنا که اونا هم ارنینگ کنه هم خود اکنامیک مضبوط کنه از هر حواله خود مضبوط کنه چرکی اقوام پیش زراعت نیه اقوام پیش کے انڈسٹریز نہیں صرف آئی ٹی اور بالاخص ڈیجیٹل آرٹس کی تازہ سراسر سب از حوالے اس کو بزی گفتگو کر کہ ملٹی نیشنل کمپنیاں گرفتت تا یک ریزہ دکانی کی د سید آباد استا یا د مومن آباد استا یا د نچاری استا وہ ہم د ایڈورٹائزمنٹ ضرورت درا وہ اینول طریقے ایڈورٹائزمنٹ روز ختم شده چونکہ موبائل اور آئی ٹی زیادہ استعمال میشه لہذا مردم طرفی ڈیجیٹل آرٹس در رہی دیگه یک جهان تشکر از سرم دیگه امروز نه توپیک تایتل از مو دیجیتال آرتس اند بوکو استودیو بوده ناظرین محترم اور قدسمو است سر محمد آصف صاحب که اونا بیچلرز کده از نیشنل کالج آف آرتس لاهور اور امیتر کو فاوندر بوکو استودیو است اور قدسو قاطی بهترین گرافیک ڈیزائنر هم است. سوال از موضوع دیجیتال آرٹس بود اس کو سر لاسٹ یک سوال دیگم ریلیٹڈ ٹو ڈیجیٹل آرٹس منم بس انشاءاللہ سن طرفی بوکو اسٹوڈیو موری سر سوال یہ است کہ آج سے چند دیر پیش یک ڈیجیٹل آرٹ ایگزیبیوشن شده بود علمدار روت آئی تھنک از طرفی ارگنائزیشن شما شده بود دیگه سر سوال یہ است چونکہ معاشرے اسمو از حوالے آئی ٹی یا اوور آل ہر چیز کی شدہ یہ 20 سال ٹیررزم اور مختلف چیزاں وہ تمام چیزاں رد نظر خواہشتہ سر بیسیکلی ڈیجیٹل آرٹس یا آرٹس برای یک ترقی یا قوم چی کردار ادا میتنا یا چی رول در امن امزی ترقی امزی حوالہ اگر ناظرین از مورا کم اپڈیٹ مکد سر. تھینک یو سو مچ.
کم ذرا پیچیده سوال است لیکن ما کوشش میکنم که همون کس که اکسپریانس از ما است دمزو حالا دمزو لیمیت منده که است که کسی ما میل جواب شده امو تکی شما یک گل زده نه که فور ایگزامپل مو ایتم که است زمین برای زراعت نداره ٹھیک ہے مو که است کاری زراعت نمیتونی مو ایرنگا زمین نداره که دبلیش فور ایگزامپل ما یک فیکٹری جوړ کنم اگر ما زګورنګا ما فیکٹری جوړم کنم مرا که است ریسورسز داسانی میلاونا مشابه است ٹھیک ہے چی هیومن ریسورس باشه چی از حوالی اکوپمنت کستمر ریسورس باشه برای از ما بسیار زیاد مشکلات پیدا میشه و دویم گپ کی وقت کی شما نال از حوالی چیزا مگین از حوالی تروریسم مگین فور ایگزامپل ما کو کیار یک دور آمد یک بسیار خطرناک دور آمد مو بسیار زیاد نه فقط مو کسته بلکه مردمی نگاه هم کسته بسیار زیاد افکت شد تو ٹھیک ہے دیگه این کسته نقصانات چیه یک از کلانتری سر آرٹس سوری سر دخل سوال با فکر کریں مطلب یہ بود کہ د مابین طرفی یک جامعه یک معاشره یک مردم آرٹس چی کردار داره ایگزیکٹلی این ما درو طرف هم زوم داره یستم صحیح دیگه چون که مطلب لوگ لباب از یہ نہیں ہے کہ چونکہ د پیش از ما اورنگا اپورچونٹی نہیں ہے کہ ما یگو ایرنگا بزنس کنم صحیح دیگه آرٹ کیستا یک انتہائی اہم کردار ادا میتنا بگیزی اونچی رنگا اہم کردار ادا میتنا مثلا ما کستا ریسنٹلی ایک ڈیجیٹل آرٹ ایگزیبیشن گرفتی از طریق بوکو اسٹوڈیوز اچھا ڈیجیٹل آرٹ ایگزیبیشن کدو مقصد چی علمی بود نا مقصد چی علمی بود کہ مو کستا یوتھ خور کستا مو یک اپورچونٹی شو ما مگم کہ یار اگر فار ایگزامپل if you are not an engineer if you are not a doctor if you are not in armed services صحیح اگر شما دمنی سے فیلڈ یا اپنے چار فیلڈ کے شما نہیں ہستے ٹھیک ہے مطلب شی نہیں ہے کہ بس رائش بنتا ٹھیک ہے فی الحال کے لیے خود نہیں ہے کہ چونکہ ما مگم فار ایگزامپل بدر ازما یا بدر کلان ازمو کستا اونا کستا چکی امی ایکشن لمیٹڈ اپورچونٹیز دیدا بود ہمیشہ کستا کوشش نامی بود کہ بچیش کستا امر آ رہا ہے لیکن آرٹ کستا نا آرٹ کستا بسیار کمالات زیادہ درہ منی ایسی کستا صرف بزنس نہیں ہے منی ایسی کستا کنیکشن جو قدوم مستا ٹھیک ہے کہ وقت کی تو کلچر خود ریپرزینٹ ہونی ٹھیک ہے وقت کی تو فار ایگزامپل پوشاک خود ریپرزینٹ کی یا تو میوزک خود ریپرزینٹ ہونی ٹھیک ہے دا دنیا کستا یک خاص شناخت پیدا منا انسان صحیح ہے نہ فقط ایک انسان بلکہ یک پورا قوم اس کو ایک شناخت پیدا منا ٹھیک ہے مو ایز اے ڈیجیٹل آرٹسٹ ٹھیک ہے مو ایز اے ڈیجیٹل آرٹسٹ کستا پیش از مو ایک قدر کلان گراؤنڈ استا کہ کس ایٹم سوچ زرنا میتا ٹھیک ہے فار ایگزامپل یعنی ما مثال شمور بدم شمو فار ایگزامپل ایک بلاگ میں چلانے یا شمو ویلاگنگ میں صحیح ہے آواز شمو کستا دا تمامی دنیا میں ایسا تمام مردم میشناسا شمو رہا ٹھیک ہے اور فار ایگزامپل اگر اونا کی شو کدا شمو ڈائریکٹلی یا گو لنک کی شناختگی نہ درا اونا انڈائریکٹلی شمو میشناسا ٹھیک ہے this any medium ki mo use honi imroz na any yak hisab ko ki yak modified form art asta yak now form art asta art is not just limited to painting sirf the painting sirf the sculpture mujasma sazi relate nahi hai theek hai imroz damne se hum tak shuru guftu jiddat amada any imroz ki ek medium mo use ni car production mushna car podcast mushna this is also another form of art theek hai akho ma agar for example iranga exhibition mein krum ki ma manezu kesta کلچر خود ریپرزینٹ کروں اور یک انتہائی یک یونیک انداز ریپرزینٹ کروں بعض اوقات یہ کو یک ریزا امیج اس میں کستا اتر کلک مونا تمام دنیا رہا کہ وہ دمنے پورا دنیا وائرل موشنا صحیح ہے بس بعد مٹو پرسان نہ مگا یاری خودم آرٹسٹ کو دل کی چور کر ٹھیک ہے بس کچھ تزو کستا یک چیزا شروع مشنا انویسٹیگیشن سٹارٹ مشا خو یاری ر فلانی آدم دمنے کوئٹا ششتا اینی کار رمونا اگر دیا دشمو باش ایک دن ریزا بچے آزرا امزو بسیار ریزا بچہ بود انتر پلاسٹک ریکستا کٹ کدا بود اور انتر پوشیدہ بشرا میسی خود حجور کدا بود سر ایگزیکٹلی ٹھیک ہے انالی اونو دیدن اونو یک ریزا بچہ کستا دمنے پورا دنیا مشہور شو صحیح ہے موچ خبر نہ بدی کہ یار یک ریزا فوٹو ایک قدر کلان کرامات کرا صحیح ہے نا تمام دنیا کا شمور مشہور کر دیگا وقت کی مو اینی ڈیجیٹل آرٹ ایگزیبیشن میں گرفتی مقصد اسو میں نہیں کہ یار مو د مردم یک آواز صبح سننے کی یار شمو ایرفی کرنا کہ ان کی علاوہ ان سے چار فیلڈ دیگه شما یکو فیلد نداره صحیح اینیت بسیار بهترین فیلد امروز که است ما شما رو بگم کدزمو یوت کدزمو ینگ بچا فرش بلد کی درو کدزمو کار کدری است اینیشلی اینا که است از پیش کم بیش نالج داشت بعضیش خوب نالج داشت لیکن امروز کدزمو کی آماده
کار یاد گرفته در اینجی ماشاءالله امروز کسته در تمام دنیا از تمام دنیا کسته محترم کار رو دارید. بسیار بهترین سر، بسیار بهترین. ناظرین محترم، شاونا टॉपिक टाइटल از ما حوالے ڈیجیٹل آرٹس اینڈ بوکو اسٹوڈیو بود استا اور قد از ما سر محمد آصف صاحب مور جوइन کردن کہ اونا کو فاؤنڈر بوکو استا بوکو اسٹوڈیو استا اور امیتر گرافک ڈیزائنر اور اس کے ساتھ ساتھ گریجویشن کدا اینڈ بیچلرز کدا از نیشنل کالج آف آرٹس میں گرافک ڈیزائننگ. سر یخو ڈیجیٹل آرٹس اور ایگزیبیشن کی کتاب بسیار ایک زبردست بود، بسیار ایک بہترین بود. امید منی که انشاءالله بسیار جلد در 2014 امی کارکنت که جوانها که امین جسته اونا مزی مستفید شنا بسیار ایک زبردست بود. ما خودم ویلینگلی تروزی پروگرام از شما و از تیم شما شکرگزاری می‌کنم. ناظرین محترم، سوال از ما از حواله ازی بود که آرٹس چی اهمیت داره برای ترقی قوم، که اونجا آصف صاحب بسیار بهترین انداز ناظرین محترم مو شما را اپڈیٹ کردن که ای آرٹس ہی استایی در ذریعه دیجیٹل آرٹس مو زبان خوب در دنیا رسنده میتنی، کلچر خوب رسنده میتنی، شناخت خوب رسنده میتنی. اس کے ساتھ ساتھ وہ اکنامی طور پر، اقتصادی طور پر ہم ای بسیار کلان وسیع گفتش گراوند است برای یوت جزمو برای زینا کلان جای میخوایا برای زراعت ولی انڈسٹری ولی دیگه. اور آنے والا وقت ہم ناظرین محترم یعنی دوره آئی ٹی اور دوره آرٹس اور این چیزا ہی مبین است. آصف صاحب سر سن طرف بوکو اسٹوڈیو مای این نام شنیده اور مردمان تازه کم کم شنیده. سر یگو پولیٹیکل پارٹی یا یگو ویلفیر تنظیم یگو اسکاؤٹ یگو صرف آرٹ ایگزیبیشن ای امزی دیگه گیلری والا کی دمزی مطلب علاقه اسمو آرٹ گیلری آیا مردوار پینٹنگ یاد میدیا. بوکو اسٹوڈیو چیز ہے سر مردوار کم آگاہی بھی دو سر. بالکل صحیح ہے. بوکو اسٹوڈیوز بیسیکلی یک رجسٹرڈ کمپنی است برای کی مختلف قسم سروسز کدا مو فی الحال کے سر مین فوکس ایریاز از مو کے سر لوکل کلائنٹ کو نہیں است مو کے سر چونکہ انٹرنیشنل کلائنٹس درے پریسنا کرنی لیکن ما برای لوکل کے سر برای مردوں فیملی بے سنم کی مو کے سر جی مختلف قسم سروسز مریض سروسز کے سر کریٹو سروسز است. کریٹو سروسز سے کیا مراد ہے کہ فار ایگزامپل یہ وہ بزنس برای خود لوگوں میں خواہ ڈیزائن کرنا، یہ وہ میں خواہ بروشر ڈیزائن کرنا، یہ وہ قسم کا یار برای از ما فیس بک پیج پر بھی چلائیں یا بعضی ہم مگر یار ما یک یوٹیوب چینل دارم من میخوایم بری کستا کم ذرا مزید پذیرایش ملاو شنا دیگه میر کستا شما برای از ما رنکین یا میر کستا زیاد سے زیاد مردم برسنین آواز شنا. آخو غیر ازو چونکہ دنیا ڈیجیٹل شده رہی لہذا یک خوب فیزیکل دکان ہے کہ مردم دبلے روڈ نزنا بس یک آن لائن دکان ہے کہ مردم بلے انٹرنیٹ نزنا ماورا مکم ویب سائٹ ٹھیک ہے یا ماورا ای کامرس ویب سائٹ صحیح دیگه مو برای مردم که استا آن لائن دکان نزنی بالفرض ٹھیک ہے. یک نفر موگا که ما برای آفیس که استا ما یک رنگ سیٹ اپ می خواهیم که دبلیز که استا ما امپلویز کو که استا پیرول بدم ٹھیک ہے ما اٹینڈنس چند را بیسنم ٹھیک ہے واتس ایور صحیح ہے نا. ما میخوایم پروجیکٹ های خبریش مینیج کنم دیگه ما این رنگ یک سافت ویر میخوام یک ہاسپٹل موگا که ما برای پیشنٹس کو میخوایم یک دونه سافت ویر جوړ کنم دیگه مو که استا دینسی حواله سرویسز برو پرووائید کنیم. اچھا بوکو اسٹوڈیوز کے استا ایک بسیار انٹرسٹنگ کہانی داشت. ما خود از ما کستا ایز ا گرافک ڈیزائنر د منی لاہور منی پنجاب منی اسلام آباد منی مختلف ادارہ ما کار کروں کدی کلان کلان برانڈم کار کروں کلان کمپنیز کار کروں لیکن بائی 2019 ما می ترے کدی ایک دن دوست چونکہ آلریڈی کدزما کلیگ محمد کدزو کستا مو ہمیشہ ریگولرلی ڈسکس کرتے مو گفتی یار آصف یا برکت صاحب مو گفتی یار مو خوالی خیر بلک چیزارا از طرف خوب شکر الحمدللہ تا ایک حد مو یاد گرفته بیا یاد گرفتوی خود جاری میں نہیں خدس خود قطعی 4 نفر دیگر ہم کار یاد بھی دی. پھر کیا ہونا چاہیے اس کے لیے کیا سولوشن کیا ہونا چاہیے بس مو امید برین اسٹارمنگ کا قدر بدی ما زمان دمنے سامبار دیگه ما اونچ کستا جاب بکردم دمنے پاکستان ٹیلی ویژن اور بسیار خوب جاب داشتم بسیار چیزا سیف جاب داشتم سیکیور جاب داشتم. خیر مو ڈسکشن آئی مو می چلی تک بس اچانک کستا مو پلان جوڑ کردی بس دیار پیانی تا ایک ادارہ جوڑ بس انیشلی مو پلیزی کلو برین اسٹارمنگ کردی بٹ خیر لانگ سٹوری شارٹ the March 2020 کستا مو بوکو اسٹوڈیوز کستا قیام شکش تھی دی جی دمنے علمدار روڈ بلے سرائی نمک اور مو برکت صاحب کستا اونا چونکہ دمنے بخشی ڈیجیٹل آرٹس تمام منے بخشی گرافک ڈیزائنرز تم دیگا آردی اسمو کستا می دو مین ڈومینز کستا ذمہ داریش گرفتی کدزی قطی یا خمو سروس خمی کہ یار مو مطلب
پیسہ کمائی کا دری پریش لیکن ازو کا زیادہ امپورٹنٹ ای چیز مهم پر ازمو کو یار ہمو بچائی خوری ہے وہ چیز یاد کری بچائی ازمو کیستا اسکل یاد بکرا تاکہ چل کی ماں کی واپس کوئٹہ ماں دو مائن جدید ان کی مردم کیستا بسیار مردم ازو بسیار سرگردان ٹھیک ہے اونا کی جاب نہ درا تمام شن کیستا یک چیز فکر منا مگا از یکو پہلو کیستا مر ایک سرکاری نوکری ملاو شنا ماں بس آرام سے کھانا ششتا ماں چار پیسے فورا کمائی بالکل سر. رائٹ سر جی پلیز از حوالے زی کہ لوگو جو ویب سائٹ جو منیت فیس بک پیج یوٹیوب وغیرہ مردم گائنڈ اس پہ دینے تے سافٹ ویئر وغیرہ جو سر گفتہ میں تنے ٹیم د بوکو اسٹوڈیو چند نفر قدش وہ چیم میں کار میں چند نفر جوانا قدش وہ کار میں دا بوکو اسٹوڈیو سر یس ٹائم کی مو شروع کا دی مو 2 نفر بدی ایک ماہ بدی میں ایک کسا بدی نالی اوور دی پیریڈ اف 2 سال ٹھیک ہے نمبر 2 سال ماشاءاللہ تقریبا ایگو مطلب امنا فزیکلی انجینیشن اور امنا کنسور ریموٹلی کار میں تقریبا ایگو اب دا اجدا نفر استے ٹھیک ہے اوور دی سپین اف 2 ایئرز مطلب منی ٹیم اس موز 2 نفر تقریبا ایگو شوز دا اب دا نفر استے بہترین. سر از حوالے سے کہ ناظرین محترم بوکو اسٹوڈیو رمو از حوالے شیخ حسان کے عزازی صاحب کاسف صاحب اور دوست چی شوکت صاحب یا برکت صاحب برکت صاحب ان کے عمرانی هستن دیگه اینا شروع کرده بودن بوکو استودیو را مارچ 2020 اور امروز است جولای 2022 که از 2 نفر یک ارگنایزیشن شروع شده بود یک سیت اپ شروع شده بود امروز الحمدلله 17 نفر ڈائریکٹلی کستا قد بوکو وابستہ ہے قد بوکو اسٹوڈیو اور ہمیں تر صدها نفر آستا کہ اونا قد بوکو اسٹوڈیو ان ڈائریکٹ وابستہ ہے بوکو اسٹوڈیو بیسیکلی مطابق آصف صاحب اونا ایک ڈیجیٹل مارکیٹنگ رجسٹرڈ کمپنی ہے کہ لوگوز جوڑنا ویب سائٹس جوڑنا ایڈورٹائزمنٹ منا اور ہمیں تر سافٹ ویئر وغیرہ جوڑنا دیگا تمام ناظرین محترم و بالاخص قومائی محترم امنائی کی مابین کوئی چایا کمپنی شوز درے ہر رقم کاروبار درے ما ذاتی طور پر رائے میں کی قد بوکو اسٹوڈیو والا رابطہ کرنے تھے انشاءاللہ میں تنا کی کاروبار شورا مزید ترقی بھی دے چل کہ واقعا سر مو انجک ریزر سیٹ اپ دوستا اس مشروع کرے بدا زوالی شوز وغیرہ دیگا چونکہ یہ سسٹم نہیں ہے تبالی میں اسٹورائز مو مکاتا سسٹم تبالی میں کارخانہ بورڈ از مو صرف اونلی مطلب یک شوز نوروزی شوز کے سے ایک برانڈ ہمیں آزرا اعلان چن پبلسٹی نشتا مو اینول طریقہ ہے دیگه قوای محترم از بوکو اسٹوڈیو فائدہ بالکن ہر جوانی کی میتنا کی بے روزگار ہے یا انہوں نے آرٹس انٹرسٹڈ ہے انہاں قدا سے صاحب قد بوکو اسٹوڈیو رابطہ کرنا سر یک چیز دیگه مو دا بوکو اسٹوڈیو اس کے دی ایک رقم اسٹوری ٹیلنگ بکس استا کی میگزین است سر امزی حوالہ کب ناظرین اپڈیٹ کے لیے چطوری سوچ میں وین شما مادر بلے کدام پرپس جور کریں ارچطور مردم حاصل میں تنا صرف منے کوئی چاہیے استا یا از برو مردم چطوری حاصل میں تنا منے کدام زبان استا اوورال سر بلے امزی مور بریفنگ بھی ناظرین را رائٹ خوب مو قصہ ایک دنا سٹوری بک جوڑ کری ازی حکایات مولانا روم بود از یک از حکایات چه بوده که او دنامی اجتهاد کی کہانی اصلا دیگه مار کس انیشلی مور امی یک سٹوری کستا کم ذرا ریزا شارٹ پریسائز اور کم ذرا مر جالب لگی دا دیگه مو کستا ششتی دبلیز ورکنگ سٹارٹ کر دی خمو خان ورکنگ شگا سٹارٹ کر دی بٹ مزمان کی آفس شروع کر دیا مزمان کر دی لیکن چونکہ ساتھ ساتھ کچھ پروجیکٹ وغیرہ کر رہی ہوئی دیگه مزو خاطر مو ساتھ ساتھ کم کمپلیٹ ٹھاک دی دی دیگه اینی کستا یک دنا بو کستا پیشز مو دنامی اجتهاد کی کہانی you can see this اینی بک کستا مو ایرا جوڑ کدے تقریباً یہ ریزا بک کستا تقریباً گفتمی تنی کہ وہ شاید دا پیج دشتا باشا یا میں بھی شاید تقریباً 20 پیجز استا اگر میں فرنٹ بیک ازیر حساب کرنا مقصد ایسی بک کستا خالی اینی استا کہ یارا یہ وہ بچے ریزا کستا ایک کتاب را بگرا بے خانا اور ازی محسوس شنا نو یہ کستا بالکل مقصد نہیں ہے مقصد ازی اینی بچہ کی دمنی ازی کستا بسیار سبق استا یا بسیار اہم سبق استا دیگه ازو خاطر مور ای بک کیسا انٹرسٹنگ لگی اچھا مزے کی بات یہ نہیں ہے کہ نہ صرف یہ اسٹوری بک کیسا برائے بچائی دیتا ہے بلکہ یہ برائے پیرنٹس اس تمام زیادہ امپورٹنٹ استا چرا چکی پیرنٹس کیسا اولین خانے مادر پدر آرن کیسا اولین درسگاہ تربیت اولاد استا ٹھیک ہے
دیگه وقتی مو اولادای خود تربیت منینه مو میگی که بچه تو اینی کار نکن، تو اینی کار کن، اینی کار نکنه. سیم یک قسم اونمو یک تربیت یافته، یک سبق آموز کانتنت کمیونیزم است. از حوالی چی است؟ از حوالی ما خالی یک شماره لینک شد بدم. فور ایگزامپل امروز پیش از ما کس ما و صاحب اقتدار نیم، ٹھیک ہے، ما و طاقت ندارم، لہذا ما یک بسیار شریف آدم، ٹھیک ہے، ما میگم که یار کدی کس بد نکن، ٹھیک ہے، کدی کس دروغ نزن، کس کس حق شی نزن، ٹھیک ہے. چرا ما یک بار دارم که میگم چه پیش از ما تبل زور نماد، خدا نکنه روز که پیش از ما زور باید بس بعد ما میگم یار علی ما خیر کار فلانی آدم رو ما خیر از اون نفر نیم، ٹھیک ہے، ما این نفر تنخواهش بند کنم، ما اون نفر کس از دفتر بکنم اور ما ترانسفر کراو کنم. لب لباب انزی کہانی دبل نوزو چیز بیس کنن، ٹھیک ہے. یعنی اجدها که استانه بیسیکلی اونمون نفس انسان است دادور که مغیاری ایره باید شما همیشه سر دویلی که وقتی که دمنیش میرن به جذبات پیدا مننه که یار ما در پیش زور ما بس ما اینی کارا کرد، یہ همون نفس است که مغیره باید تو همیت منجمد دیلیشه. سر من نے امزی اجدہار کی کہانی دیکھا کانٹینٹ ہم ہستا یا صرف حکایت رومی اور ہمیں نفس کی اللہ ہمزی ہی صرف ہستا یا دیکھا کانٹینٹ ہم ہستا سر من زی ٹھیک ہے ٹھیک ہے. فی الحال خصمو یہ کہ پائلٹ پروجیکٹ ہستا اینی بک خصمو فی الحال یہ پائلٹ پروجیکٹ ہے انشاءاللہ اسی بات مو دبلی دیگام کار بلی جسٹ مر اگر شما صرف 2 منٹ بدین ما آؤٹ کم نزی بک رکھا دے شما ڈسکس کریں تاکہ مردم کے سب فہم آؤٹ کم نزی چیز. اوکے سر بی کنٹینیو. مو کی وقت کی اینی بک رو جوڑ کری ٹھیک ہے وہ ٹیم کے سب پیش مقصد از بک ازمو خالی نہ بود کہ د مردم یک مو آواز برسانی مقصد ازمو اینی بود کہ مو سکل خورا منواو کنی دا نہ صرف د مردم بلکہ دبلی کلان ادارہ موبائل سکل کو منواو کنی مو اسکل داشت خو کس ماننا مو کر یا کس خبر نہ داشتا لیکن امو وقت کی مو اینی بک رو جوڑ کری ٹھیک ہے. ازی بک جو کو دو فائدے چیز شد کی ای ٹیم کے سب مو کدی کلان پبلشنگ ہاؤسز یو کے کار کدری است برای ازنا کستا آترز درونا کہ مردم کستا اسٹوری بکس کو جوڑ کرنی ٹھیک ہے. مو برای ازنا کستا سروسز اسٹوری بک السٹریشن کستا ڈیجیٹل آرٹ سروسز مو نادر پرووائڈ کدری ٹھیک ہے. الحمدللہ تبالی بک اوور دا پیریڈ آف تقریباً شاید کو سیم اگر ما بکم زیاد نشنا شاید دبنے سیم ای بک پوسٹ نہیں اب اس طرح بک کستا مو آلریڈی برای ازنا جوڑ کرنی ٹھیک ہے نا. مقصد ازی کا بس میں چیئے مقصد ازی کا بس میں نہیں ہے کہ وقت کی مو یک ایگزیبیشن گرفتی اور دوی میرے لی بک رکھی موجود کری. مقصد ازی ہے نہیں بود کہ مو یوتھ خورے گورنگ امپاور کنی مو یوتھ خورے یک چیز پاور کراو کنی کہ اگر پیشش مو نوکری نہیں استا اور کسا ٹینشن شکفتا نہیں بائن یگو ریزر سکل یاد بگرین ٹھیک ہے. ریزر سکل خود کستا کیپیٹلائز کن کیش آؤٹ کن چرا این کیش کن چرا یا مانیٹائز کن چرا صحیح ہے. اونو اسکل خود مطلب یک با یک بکس سال کا سموی کارنامہ دی پیش از مو اقص کی یوت مادا ماشاءاللہ میں کی ہمیں قسم کی موٹیو جوڑ کر دی ٹھیک ہے. زیادہ تر شن اورنگا یوت ہوتا کہ بیچارہ کہ ازول یگو اسکل نہ داشتا بودا ٹھیک ہے. اماد کدزمو شش کاریات گرفت امروز ماشاءاللہ کمائی مونندا ہو ٹھیک ہے. ام خودو نزنا کمائی مونا ام مو کمائی مونی دا ٹھیک ہے. مقصد یہ گوز میں نہیں ہے کہ یوت فرما یک باور کراو کرن کہ یار شمو باید یک کو ریزر سے ریزر اسکل باید یاد ٹھیک ہے. چی شما خوب آیس کریم جور میتنین چی شما خوب نان پخته میتنین چی شما خوب ٹوائز جور میتنین. اگر شما دیده باشین دم پسین یک چندنا ریزر برانڈز شروع شد کی صابون صرف وغیرہ دبنی زارا ٹاون هم شد منی مریاباد هم شد ٹھیک ہے. بالکل اینی یک چیز است این که است مردم یاد گرفته میتنا صحیح ایره که است مانیتایز میتنی ٹھیک ہے. کم ذرا زور میخواه خالی پیش مردم رفتو میخواه. انیشلی که مو کمپنی خود سٹارٹ کردی ما و برکت که است مو برکت صاحب که است همیشه مو کستا تمام ایگوی خوریگ لبایشتی ٹھیک ہے کہ یار آصف چقس کاریات درا چقسو چیزا درا نام درا نا تمام چیز ریگ لبایشتی مو کستا ڈبل کردی طرفی ریزر کمپنیاں پیش پبلشنگ ہاؤسز رفتی ٹھیک ہے. ما لاہور رفتو منجی لاہور کستا ایک بلوک اردو بازار پیش ایک بلوک کلان برانڈز رفتی پیش خالد گبدکو رفتی پیش چندن کلان نامائی دیگا رفتی برای چی کہ یار مو کار گفته بیاری. مقصد از مو نہیں ہے کہ مو ازمن پاکستان نہ فقط ازمن پاکستان بلکہ اس پورا دنیا ٹھیک ہے. ہمیں چم کے قسم کے مو کلائنٹس ترے کار بیاری منی کوئٹہ بیاری ٹھیک ہے. انج بچائے خور اسکل یاد بھی انہارا امپاور کرنی برخ پیسہ جنریٹ پہ بنا. بسیار بہترین. ناظرین محترم انشاءاللہ ٹاپک ٹائٹل از موضوع ڈیجیٹل آرٹس ان بوکو اسٹوڈیو ہے اور قد اسمو محمد سر محمد آصف صاحب استن
کیونکہ کو فاؤنڈر بوکو اسٹوڈیو ایک بہترین گرافک ڈیزائنر اور اس کے ساتھ ساتھ بیچلرس کا نیشنل کالج آف آرٹس از حوالے بوکو اسٹوڈیو سوال اس موبن کیوں گفتن کی ایک ڈیجیٹل مارکیٹنگ کمپنی ہے کہ لوگوز ویب سائٹ سافٹ ویئر اور اس کے ساتھ ساتھ ایک برائے بچہ نہ صرف برائے بچہ ریزا بلکہ برائے پیرنٹس انہیں ایک بک سیریز شروع کر دے نام اشتہار کی انہیں بولے حکایتی رومی مشتمل ہے یقین کن کی اگر ناظرین محترم اگر تربیت اولاد باشا یا برائے معاشرہ خدمت باشا در نظر ازما هو از گبزدو از باشنددو از بلی منبر تنا تبلیغ دو تنا جذباتی گبزدو نیه وہ عملی کارا کی آصف صاحب اور برکت صاحب درو قدر ہے قابل تحسینی کارا ما استمام قومای محترم ناظرین درخواست کنم قدرنا کوشش کنه کم از کم حوصله افزایی از کنار کنه جرو بازی زنا جوشنا سر از حوالے اژدہار کی کہانی سر چطور حاصل میں تنا گو کسا بے خواہ بے اخرا ہمارا دوبارے ہمزو مرکز کو بگین نافذ کو بگین آن لائن چطور خواستہ مشا چی پیکیجیزا پرائزا فری چی سیٹ اپ چیه سر اوکے تھینک یو سو مچ اول خیرینی کہ اجدہا کی کہانی ای بک اسمو کے سٹیج بلے لمدارو ہر چاہیے بنا مشنا بلے بک سٹورز ہی لمدارو باشا یا اسٹیشنریز باشا ای ٹین کے ساتھ تمام جگہ ملا مشنا ریٹ از ای بک کے سم ویئر اراؤنڈ 200 to 300 روپیز استا می بھی شاید برائے مردم کم ذرا گران معلوم شنا لیکن برائے اس کے سمو بسیار فائن کوالٹی پیپر یوز کرے یہ جسٹ ایک سادہ پیپر نہیں ہے بسیار فائن کوالٹی پرنٹنگ شدہ کوشش کرے کہ کوالٹی شد کو ملے اچھا یک خو میڈیم ایشد دویم میڈیم میرے نہیں ہے کہ بھلے ویب سائٹ میں اویلیبل ہے صحیح بک آن لائن آکس کی آرڈر میں کھایا آرڈر پلیس کرنا کستانا آرڈر پلیس میں کرنا مو آلریڈی کستا تھا میں اسلام آباد میں راولپنڈی ہزار جائے کی برائے آرڈر ہمارا مو آلریڈی ہمارا ڈیلیور کر دے اچھا بیرون ملک اگر ما تو کنو خوب فی الحال پیس مسابلتی بیرون ملک نہیں ہے ہاں البتہ امنا کی فار ایگزامپل رشتہ دارائی شی کوئٹہ میں آیا ٹھیک ہے انہا میدن کی بے خایا دل سے وہ رشتہ دارائی خوزی کستا سپیش اسمو کستا میکنی آفس اسمو کستا دبلے سرائنیما کستا سرائنیما کی ہو جائے ازگو کسا اگر آدم پرسان کرنے کی المصطفیٰ پبلک سکول دب جائے بالکل اپوزٹ ازو شریفی سینٹر دینج آفس مویا از آفس مو می بک اویلیبل اس ملاو مشنا علاوہ از بک سٹورز ہم مشنا اور ایون از بلے آن لائن ہم مشنا تھرڈلی از بلے فیس بک پیج اس مو آرڈر کر دیتا اوکے سر میں نے ہزارہ ٹاؤن کیسے یہ گو جے ملاو مشنا ہزارہ ٹاؤن آئی ایم ویری سوری بالکل ازما کستا بارہا نفر یا چیزا کتا پرسان کتا ما خود از مز وجہ کم مصروفیات کو نہ ترسیم کی پائیں لیکن انشاءاللہ کوشش از موستا کہ ودن منیم چند روز دیکھا انشاءاللہ کوشش کریں کہ دمنی ایک چند بک سٹورز اور ایک چند اسٹیشنری ہے دمنی ہزارہ ٹاؤن بیل اور انشاءاللہ دزو حوالم شمار روزہ بیل بسیار بہتر سر یہ چند زبان مشتمل ہے انگلیش یا اردو یا فارسی یا من چند زبان است امی بک سر ٹھیک ہے اوکے ویری گڈ کوسچن کتاب ازمو کستا د دو لینگویج است یک د اردو یا اور یک د انگریزی است اگر مشمو دشو بدم اینی رنگا کستا ای ام د اردو لینگویج ام د انگلیش لینگویج است اردوش کستا دمنی ام سی یک سٹوری بک است بسیار بہتر سر دا سوائے ازی دا فیوچر بوکو اسٹوڈیو کستا اچھی برنامہ درا اچھی پلاننگ درا شورٹ ٹرم پلانش چیا لانگ ٹرم پلانش چیا اور دا مستقبل مردمہ بوکو اسٹوڈیو را چیز فنکشن شرا میتنا بنگر نسر السلام الخیرینی ہے کہ انشاءاللہ ازمو پورا کوشش ازمو است کہ مو طرفی ایکسپینشن پوری الحمدللہ تازہ مو ایکسپینڈم کرے جائے پورا ادر دین دیٹ شارٹ ٹرم گولز کو مسئلہ نہیں ہے مطلب یہ خوب بزنس است کہ مو ارننگ کر رہی دویم کستا میں نے لانگ ٹرم گولز اس وہ نہیں ہے کہ مو یوتھ امپاور کرنی ہے بیسیکلی مقصد اس مو یوتھ امپاور کرو ہے ماہر توخنا منم کی بچہ فار ایگزامپل آزرا یا زگودی کا فارم است ہر نفر کہ میں خواہ اسکل یاد بگرا اور اسکل خود کیسا کیش آؤٹ کرنا مو انشاءاللہ قدرزنا کیسا چیزا منی دزی حوالا ہمکاری منی و علاوہ ازی کیسا ماش از طریقی پلیٹفارم شمو ایرم بگم کہ مو انشاءاللہ ان قریب کیسا کلاسز ہم سٹارٹ منی ٹھیک ہے لیکن وہ کلاسز مو شاید پیڈ باشا تاکہ وجہ پیڈ اشتو ازی خاطر ہے ٹیچر کی بچہ کیسا اور نان سیریس بگرا اگر مو فری ویلی ٹھیک ہے بالکل سر انشاءاللہ کیسا
کلاسز اسٹارٹ ہونی دمنی گرافک ڈیزائن اسٹارٹ ہونی اور دمنی ڈیجیٹل آرٹ اسٹارٹ ہونی انشاءاللہ ساتھ میں تو منی اگر یہ سیم ڈومین مور ملاو شد دمنی سیم ڈومین ہم انشاءاللہ کلاسز اسٹارٹ ہونی. بسیار بہتر سر. بعض چیز است کہ مو منی کوئی پیزا وغیرہ آرڈر منی اونا ممبرشپ کارڈ وغیرہ درا ازی حوالہ ای شما مگو ممبرشپ کارڈ وغیرہ از حوالے یمزی اجدہار کی کہانی سیریز کے گربو ممبرشپ شنا لائک میگزین ممبرشپ انسانا مشنا منی شو کم ذرا بس بلدیزو ارزان مشا یا ویکلی دا خانے شی ڈیلیوری دا ای طرح کو سسٹم تبالے یا نیست تبالی. اچھا خیر میں اول ایک چیز ریکٹیفائی کرنا یہ کیسے چیز ہے ایک اسٹوری بک ہے یہ میگزین نہیں ہے ٹوٹلی اسٹوری بک ہے اور یہ صرف ہم یک کہانی ہے دمنے سے. اچھا اس حوالے ممبرشپ وغیرہ نہ فی الحال کیسا اترے کو پلان نہ نیچر کی مو ایٹم ریسورسز مو کی یوٹیلائز مشتر دبلے پیڈ پروجیکٹس پر یوٹیلائز کرے بلے ان ہاؤس کیسا مو فی الحال یہ کو دویم پروڈکشن فی الحال نہ کرے لیکن کار قدر ہی دبلے دویم کار قدر ہی بٹ you never know ششما بھی لگا یک سالی دیگا بھی لگا وہ دیگا پروجیکٹ اس مکستا منظر عام بلے منظر عام بعد لیکن وہ کم ٹائم لگا دیگا لہذا فی الحال یہ کو ممبرشپ پلان نہیں ہے یہ جسٹ ایک بک استا آرکس کی دسترس شدہ رہا انشاءاللہ وہ کیسا مطلب دبلے نمزی 200 to 300 پرائس کیسا ہو رہا ہے بلے سورس ملاؤں شا اسپیشیز مو اگر میگرا فومو کیسا 300 سودا آمدی other than that فی الحال یہ کو کرے کو پلان نہیں ہے بسیار بہترین. ناظرین محترم امشاؤنا ٹاپک ٹائٹل از مو از حوالے ڈیجیٹل آرٹس ان بکو اسٹوڈیو بود اور قدسنو اسپیکر سر محمد آصف صاحب بود انہوں ایک گرافک ڈیزائنر کو فاؤنڈری بکو اسٹوڈیو اور بیچلرس کدا نیشنل کالج آف آرٹس کی. ناظرین محترم بکو اسٹوڈیو سوال کریں کہ انہوں چی فنکشن درہ بیک گراؤنڈ از انہوں چی سروسز درہ اور فیوچر چیز برنامہ ہائی درہ. ناظرین محترم دا فیوچر انشاءاللہ آصف صاحب جلد کرتا ہوں کلاسی سے گرافک ڈیزائن شروع کر دیا دیگا ماز تمام قومائی گل انشاءاللہ برنامے میں مقصد چی ای بدن کی واقعا ما ذاتی طور پر متاثر بدن از بکو اسٹوڈیو کی بسیار ایک قدم خوب بسیار ایک کاری کی واقعی مطلب ایز ایک جنرلسٹ ایز ایک مدر و تو منی لکائی منی تنقیب منی بلے معاشرہ ای حقی از معاشرہ مشکی کارای مثبت زیرہ پوزیٹیو زیرہ باید پیش مردم موبائل صرف تنقید کاری میڈیا نہیں استا کہ ہم دوستان ہمیشہ لکائی تنقیدی وغیرہ دیگا ذاتی طور پر ما ای پروگرام بزی خاطر ہم سیریس گفتم بیگروں اور ناظرین پیش کروں کہ انتہائی ایک بہترین قدم ناظرین محترم قومائی گل کوشش کن آزی فائدہ بالکن 200 روپیہ یا 250 روپیہ اگو کلان پیسہ دا نظر از باقی نہیں ہے اور یک چپس کی دکان مورا ہم چپس ایک جوس کے 200 روپیہ مشتر امروز مو سنوکر کلب پر تو ہونی چقدر زیادہ نظر قومائی گل مو فٹبال گراؤنڈ تو ہونی چقدر زیادہ مو دیگه ایکٹیویٹی ار تو ہونی چقدر زیادہ اور منیز مو بے تحاشا درو پیسہ خرچ کے درے اولاد کی سرمایہ انسان است برای زو اگو کس 200 روپیہ یا 300 روپیہ ایک میگزین میں ایک اسٹوری ٹیلنگ بک میں خراد نظر از ما کستا اگو کلان و نقصان نمنا بلکہ منیزو فائدے حضو ہی استا. دیگر ناظرین محترم بکو اسٹوڈیو ایک ڈیجیٹل مارکیٹنگ ڈیجیٹل کمپنی استا لوگو ڈیزائن ویب سائٹ جوڑنا قدس قاتی سافٹ ویئر سسٹم جوڑنا اور اس کے ساتھ ساتھ برائے شمو اشتہار کی کہانی اتر سروسز میرا دیگا ازی سروسز انشاءاللہ فائدہ بالکن اور قداسف صاحب اور خچی مجناسات بھی سر ایک برائے ذکر مذاتی طور پر شمو واسطی شکر گزاری ادا انم یقین کن کی اصل تربیت اگر مو معاشرہ سازی بوری تربیت بوری اگر مو طرف کار بوری نظر از ما عزیز زیاد عبادت ہم نیا عزیز زیاد کار ہم نیا منیزی روزگار ہم استا ثقافت ہم استا شناخت ہم استا پہچان ہم استا ترقی ہم استا دیگا نوجوان ہائی کی تعلیم حاصل کرنا انہا روزگار وغیرہ ندرہ دیگا آصف صاحب پر ازنب سر خوب قبضت کی تنا نوکری ہی حاصل کدو مقصد چینی اگر نوکری نہیں میتنا ہونا اینی اسکل شاید گرفتا کیپٹلائز میتن سر ایک جہان تشکر شمو مورا وقت دین
دیگه صرف دعا گویی که کار خود جاری بینین انشالله. اور امی تر پروگرام ها انشالله باز مزید قد شما مونیم تاکہ مزید ناظرین اپڈیٹ شنا قومائی بول اپڈیٹ شنا زی حوالہ. اور بکو اسٹوڈیو یقینا ایک انقلاب اثر یہ مازداتی رائے از میں ایک انقلاب چرکی دئیے کارپوریٹ دور دئیے نفسا نفسی دور اور بلخص دا معاشری ازمو ایتر کار کستا این قد کدوشی بسیار سخته. دیگه یک جهان تشکر آصف سر از وقت دونچم. انشالله ناظرین محترم اگر زندگی بود بار دیگر قد یک برنامه دیگه در خدمت شما حاضر میشیم. راستی نگفتنی نمونه اژدهار کی کہانی اگر گو کس میخواه بگره اونا دلمدار رو در هر استیشنری اویلیبل هم طرز بله بکو استودیو ویب سایت هم گرفته میتونه اونا آرڈر میتونه همی طرز بله فیسبوک پیج هم میتونه که بگره. اونایی که آوت آف کنٹریز است اونا قد گرشته داره خو رابطه کنه اگو کس که دینش کویچه طبعا انشاءالله او سیستم را آصف صاحب نجور نکده. سر ایک جان تشکر و برنامه رامین جی سن طرفی اختتام شروع بود. تھینک یو سو مچ انصاری صاحب بسیار زیادہ تشکر شما امشب وقت بود کردین اور مرے ایک نظام موقع دادین کہ ما گفتگو مردم بیسن انشاءاللہ کس تک کده شما کدی اور مردم کس مو انشاءاللہ ہمیشہ ان ٹچ ہوندی دیگه اینی ٹائم فار اینی کائنڈ اف ہیلپ وی ار آلویز ہیئر. یگو کسکل یاد میخواه یاد بگیره وی ار آلویز ہیئر. یگو پرابلم داره یگو رنگ سولوشن چی میخواه پیدا کنه وی ار آلویز ہیئر انشاءاللہ. تھینک یو سو مچ. اوکے مہربانی. ناظرین محترم انشاءاللہ اجازت دیں تا برنامه دیگر. خدا حافظ.